بنورنا الدنيا وننشر في الفضاء أملا ونعلي عزم همتنا فمن طلب العلا وصل. والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: فإذا قرأناه فاتبع قرآنه. وقال تعالى: ورتل القرآن ترتيلا. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأوا القرآن بلحون العرب. وأيضا زينوا القرآن بأصواتكم او كما قال علیہ الصلاۃ والتسلیم. معزز سامعین اکرام، قرآن کریم فطرت انسانی کے ساتھ قدم سے قدم ملا کر چلنے والا ایک خدائی دستور ہے، جس میں قیامت تک آنے والے تمام انسانوں کے لیے راز حیات اور عالم آخرت کی فوز و فلاح اور اس کی کامیابی مضمر ہے. تمام کتب سماویہ کا خلاصہ اور نچوڑ اور ملوک الکلام کا مصداق یہ معزز کتاب ہدایت، جہاں اپنے معانی اور مطالب میں جامعیت اور گہرائیت کا حامل ہے، وہیں اس کا ظاہر، اس کے الفاظ و حروف، اس کی حرکات و سکنات اور اس کا طرز ادا اور اسلوب قراءات بھی اپنے اندر ایک تاثیر اور جاذبیت رکھتا ہے. مگر قرآن کا یہ ظاہری اعجاز اسی وقت ظہور پذیر ہوگا جب کہ قرآن مجید کو اسی طرح پڑھا جائے جس طرح خالق کائنات نے اس کو اتارا ہے. ارباب عقل و بینش پر یہ بات مخفی نہیں ہے کہ ہر زبان کا حسن اس کے صحت تلفظ کا رہین منت ہوتا ہے. پھر جب قرآن کریم کو آبگینہ سی نازک عربی زبان کا صحرا حاصل ہو تو اس کی لطافت اور اس کی نازک مزاجی دو چند ہو جاتی ہے، اور ہر قاری کے ذمے اس کی نازک مزاجی اور اس کی لطافت کا پاس و لحاظ از حد ضروری ہو جاتا ہے. چنانچہ نزول قرآن کریم کے روز اول ہی سے ایک بڑی جماعت قرآن کریم کی اس پلیٹ فارم سے خدمت انجام دیتی رہی ہے، اور لجنت التجوید والقراءات کے پلیٹ فارم سے آج کا ہمارا یہ مسابقہ بھی اسی سلسلے کی ایک کڑی ہے. معزز و محترم سامعین کرام، یہ بات محتاج بیان نہیں ہے کہ قرآن کریم نے اپنی آفاقیت اور ہماگیریت کی بنا پر جتنے انفاس قدسیہ اور رجال اللہ تاریخ کے دامن میں سجائے ہیں، دیگر کتب و صحائف اس میدان میں قرآن کریم کی ہم رکابی نہیں کر سکتے ہیں. قلیل عرصے ہی میں عرب کے خانہ بدوشوں میں قیادت و سیادت کی وہ روح پھونک دی کہ وہ بکریوں اور اونٹوں کی گلہ بانی سے آگے بڑھ کر اقوام و ملل کی فرائض انجام دینے لگے ہیں. یہ قرآنی انقلاب ہی کا تو نتیجہ تھا کہ جو قلوب خود کبھی مردہ تھے، اب وہی قلوب مسیحائی کی عظیم مسند پر بیٹھ کر مخلوق کا سر رشتہ معبود برحق سے استوار کرنے لگے تھے. بقول شاعر: خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا بنا دیا. سامعین اعظام، قرآن کریم کا یہ اعزاز اور اعجاز، اس کی یہ تاثیر، اس کی انقلابیت کل ہی پر کیا موقوف تھی، آج بھی یہ مقدس کتاب اپنی تمام تر جلوہ سامانیوں اور نفع رسانیوں کے ساتھ دعوت عمل اور سعادت دارین کی گارنٹی دے رہی ہے، اور قیامت تک کی انسانیت کی فلاح و صلاح اور عروج و ارتقاء اسی میں مضمر اور پوشیدہ ہے. جب یہ کتاب دستور حیات اور کامیابی اور کامرانی کی ضامن ٹھہری تو ضروری تھا کہ اتنے ہی اعلیٰ پیمانے پر اس کی حفاظت کا سامان پہم پہنچایا جاتا. چنانچہ باری تعالیٰ نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ کہہ کر اس کی حفاظت کا ذمہ لیا.
और आलम असबाब में कुरान मुक़द्दस के चश्मे साफ़ी से लुग़त, तफसीर, फ़िक़ह, तजवीद व क़िराआत वग़ैरह उलूम की नहरें बहाकर और उसकी हिफाजत व इशाअत के लिए बेशुमार हाफ़िज़े, अनगिनत क़ुव्वत फ़हम और लातादाद ज़ुबानों को मसरूफ़ कर दिया। फिर अगर इन तमाम उलूम को मरज़र गायर देखा जाए तो इसमें फ़न तजवीद व क़िराआत को रीढ़ की हड्डी की हैसियत हासिल होती है, क्योंकि एक क़ारी कुरान के लिए तमाम अजर व सवाब के वादे उसी वक्त पूरे हो सकते हैं जबकि वो कुरान मजीद को उसके हुकूक देते हुए पढ़े। अगर फ़न तजवीद व क़िराआत को कुरान से अलहदा कर लिया जाए तो सिर्फ़ कुरान इमारत ही नहीं बल्कि पूरा का पूरा कसर इस्लामी ही ज़मीन बोस होता हुआ नज़र आएगा। फ़न तजवीद व क़िराअत की इसी अहमियत के पेश नज़र जामिया हाज़ा में तजवीद को बुनियादी अहमियत हासिल रही है और इसमें मज़ीद निखार पैदा करने के लिए जामिया हाज़ा में सालों से पहले एक अंजुमन का बनाम लजनतुत तजवीद वल क़िराअत का क़याम अमल में आया। मुसाहिम नंबर 1 को दावत स्टेज देता हूँ कि वो आएँ और तिलावत से मुसाबक़े का आगाज़ फरमाएँ। फ़रसानी मुसाहिम नंबर 1। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار وجعلنا
فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا من اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يضل عليها ولا تزر وازرة وزر أخرى وما كنا معذبين حتى نبعث رسولا وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا وكم أهلكنا من القرون من بعد نوح وكفى بربك بذنوب عباده خبيرا بصيرا.
صدق अल्लाहुल अज़ीम। अब मैं इसके बाद फ़रए अव्वल के मुसाहिम नंबर 1 को दावत पेश करता हूँ। मौसूफ तशरीफ़ लाए और अपनी तिलावत से हम सामईन के क़ुलूब को महज़ूज़ फरमाएँ। أنا أقرأ برواية الدوري بصري عن الإمام أبي عمرو البصري من طريق أبي الزعراء من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور. وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر فمنهم مقتصد وما يجحد بآياتنا إلا كل ختار كفور. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا. إن وعد
ولا يغرنكم بالله الغرور. يا اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده واخشوا يوما إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام إن وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفز وقرأ بها على أبي داود سليمان بن نجاح وقرأ بها على الداني وقرأ الداني بها على عبد العزيز الفارسي وقرأ بها على أبي طاهر وقرأ بها على ابن مجاهد وقرأ بها على أبي الزعراء وقرأ بها على دوري بصري وقرأ بها على اليزيدي وقرأ بها على الإمام أبي عمرو البصري رحمهم الله تعالى. फ़रह सानी मुसाहिम नंबर 2 को दावत देता हूँ
वो आएँ और तिलावत पेश फरमाएँ। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات النعيم. خالدين فيها وعد الله حقا وهو العزيز الحكيم. خلق السماوات بغير عمد ترونها وألقى في الأرض رواسي أن تميد بكم وألقى في الأرض رواسي أن تميد بكم وبث فيها من كل دابة وأنزلنا من السماء ماء فأنبتنا فيها من كل زوج كريم. هذا خلق الله. هذا خلق الله. هذا خلق الله فأروني ماذا خلق الذين من دونه بل الظالمون في ضلال. هذا خلق الله فأروني ماذا خلق الذين من دونه بل الظالمون في ضلال مبين.
ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. الله سبحان الله. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفزي فقرأ بها على ابن غلام الفرس فقرأ بها على أبي داود سليمان بن نجاح فقرأ بها على الداني فقرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون فقرأ بها على أبي الحسن الهاشمي فقرأ بها على الأشناني فقرأ بها على أبي محمد عبيد بن الصباح فقرأ بها على حفص فقرأ بها على الإمام عاصم الكوفي رحمهم الله تعالى. فرع ثانی کے مصاحب نمبر 3 کو دعوت اسٹیج دیتا ہوں. موصوف تشریف لائیں اور اپنی نغمگی آواز میں ہم سب کو تلاوت سنائیں.
أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
من المؤمنين لكارهون. ما شاء الله. يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. يجادلونك في الحق بعدما ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفذ، وقرأ بها على ابن غلام الفرس، وقرأ بها على أبي داود سليمان بن النجاح، وقرأ بها على الداني، وقرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ بها على أبي الحسن الهاشمي، وقرأ بها على الأشناني، وقرأ بها على أبي محمد عبيد بن الصباح، وقرأ بها على الحفص، وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمهم الله تعالى. فرع ثاني مصاحف نمبر 4. أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات
قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم. وإذ أسر النبي إلى بعض أزواجه حديثا فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض فلما نبأها به قالت من أنبأك هذا قالت من أنبأك هذا قال نبأني العليم الخبير قال نبأني العليم الخبير إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما وإن تظاهرا عليه فإن الله هو مولاه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير والملائكة بعد ذلك ظهير عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا خيرا
صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفس، وقرأ بها على ابن غلام الفرس، وقرأ بها على قرأ الشاطبي بها على النفس، وقرأ بها على ابن غلام الفرس، وقرأ بها على أبي محمد طاهر بن غلبون، وقرأ بها بالحسن الحاشمي، وقرأ بها على الأشناني، وقرأ بها على أبي محمد عبيد الصباح، وقرأ بها على حفص، وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمه الله تعالى. इसके बाद मैं फ़रअ अव्वल के मुसाहिम नंबर 2 को दावत तिलावत देता हूँ। तशरीफ़ लाएँ और अपनी तिलावत से सामीन को महसूस फरमाएँ। फ़रअ अव्वल मुसाहिम नंबर 2। أنا أقرأ برواية خلاد عن سليم عن الإمام حمزة زيات الكوفي من طريق أبي بكر محمد بن شاذان الجوهري من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور.
وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين. سبحان الله. فلما نجيهم إلى البر فمنهم مقتصد وما يجحد بآياتنا إلا كل ختار كفور. ما شاء الله. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا. الله أحسنت. زيدك. إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا. ما شاء الله أحسنت. ولا يغرنكم بالله الغرور. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده
فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام إن وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفز وقرأ بها على ابن غلام الفرس وقرأ بها على أبي داود سليمان بن نجاح وقرأ بها على الداني. قرأ الداني بها على أبي الفتح فارس بن أحمد وقرأ بها على السامري وقرأ بها على ابن شنبوذ وقرأ بها على أبي بكر محمد بن شازان الجوهري وقرأ بها على خلاد وقرأ بها على سليم وقرأ بها على الإمام حمزة زيات الكوفي رحمهم الله تعالى. इसके बाद फ़रए सानी के मुसाहिम नंबर 6 को दावत स्टेज देता हूँ, तशरीफ़ लाएं और तिलावत पेश फरमाएं। फ़रए सानी मुसाहिम नंबर 6। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام
فما لبث أن جاء بعجل حنين. فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة. قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط. وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق. فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بعلي شيخا. إن هذا لشيء عجيب. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم. رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. إنه حميد مجيد.
فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط إن إبراهيم لحليم أواه منيب. إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود وإنهم آتيهم عذاب غير مردود وإنهم آتيهم عذاب غير مردود ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفس وقرأ بها على ابن غلاب فرس وقرأ بها على أبي داود سليمان بن نجاح وقرأ بها الداني وقرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غربون وقرأ بها على أبي الحسن الهاشمي وقرأ بها الأشناني وقرأ بها على أبي محمد عبيد بن صباح وقرأ بها على حفص وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمهم الله تعالى. नात खानी के लिए हमारे ही इस फरा के इस मजलिस के एक मुसाहिम दानिश जमुई को दावत देता हूँ, वो आएँ और जमजमा खानी फरमाएँ। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि व सल्लम तस्लीमा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। रुतबा है कितना अरफ़ वाला
رسول کا رتبہ ہے کتنا عرفہ والا، رسول کا رتبہ ہے کتنا عرفہ والا، رسول کا رتبہ ہے کتنا عرفہ اعلیٰ، رسول کا رتبہ ہے کتنا عرفہ اعلیٰ، رسول کا قرآن پڑھ رہا ہے قصیدہ، رسول کا قرآن پڑھ رہا ہے قصیدہ، رسول کا رتبہ ہے کتنا عرفہ والا، رسول کا قرآن پڑھ رہا ہے قصیدہ، رسول کا پوچھا جو چاند سے کہ تو اتنا حسین ہے کیوں، پوچھا جو چاند سے کہ تو اتنا حسین ہے کیوں، پوچھا جو چاند سے کہ تو اتنا حسین ہے کیوں، پوچھا جو چاند سے کہ تو اتنا حسین ہے کیوں، بولا کہ میں نے چوما ہے تلوار رسول کا، بولا کہ میں نے چوما ہے تلوار رسول کا، رتبہ ہے کتنا عرفہ والا، رسول کا قرآن پڑھ رہا ہے قصیدہ، رسول کا قرآن پڑھ رہا ہے قصیدہ، رسول کا۔ فرع ثانی مساہم نمبر 5 کو دعوت دیتا ہوں۔ فرع ثانی مساہم نمبر 5۔ أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم
هذا يومكم الذي كنتم توعدون. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. سبحان الله. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. هذا يومكم الذي كنتم توعدون. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. وعدا علينا إنا كنا فاعلين. وعدا علينا ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما شاء الله. سبحان الله. قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون.
المسلمون. فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون. إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. وربنا الرحمن المستعان على ما تصفون. وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. وربنا الرحمن المستعان على ما تصفون. صدق الله العظيم. इसके बाद मैं हमारे इस मुसाबके के एक हकम मोहतरम जनाब कारी आमिर साहब से गुजारिश करता हूँ कि वो तशरीफ़ लाएँ और हमारी इस मजलिस के कुछ तासुरात बयान फरमाएँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि अजमईन व अला मन तबिअहुम बिइहसान इला यौमिद्दीन। मोहतरम असातिज़ा किराम और तलबा अज़ीज़, अल्लाह ताला का हम शुक्र अदा करते हैं कि अल्लाह पाक ने हमें मुसलसल ज़ोहर की नमाज के बाद से अब तक कुरान करीम की तिलावत सुनने का मौका नसीब फरमाया। ये इस तरह की जो मजालिस हुआ करती है, ये भले ही दुनिया के एतबार से छोटी लगती है, लेकिन अल्लाह तबारक व तआला इस तरह के मजालिस के ऊपर खुसूसी जो है अपनी तवज्जो फरमाते हैं, और जो इसमें शरीक होता है अल्लाह ताला उसे अपना फ़ज़ल से नवाजता है।
تو یہ بڑی عظیم مجلس ہوا کرتی ہے. مسلسل طلباء نے اپنی تلاوتوں کو پیش فرمایا. یہ ان کے پورے سال کی محنت ہے. میں صرف ان کی محنت نہیں کہتا، ان کے جو بھی اساتذہ ہوں گے وہ بھی ان کے پیچھے پڑے، ان کی توجہ، ان کی محنت، اور طلباء کی اپنی مستقل محنت، طلباء کی اپنی مستقل جو ہے لگن اور تڑپ، تو ان دونوں کے مجموعے کو ہم نے یہاں پر جو ہے اس کا مشاہدہ کیا. ماشاءاللہ طلباء نے اپنی سال بھر کی محنت کو ہمارے سامنے پیش کیا. بہت مبارکباد پیش کرتا ہوں میں ان کے اساتذہ کرام کو بھی اور تمام طلباء جنہوں نے اس جو ہے مسابقہ میں ابھی اپنی تلاوتوں کو پیش کیا. یہ وہ طلباء ہی جانتے ہیں کہ کن کن چیزوں کو ان کو ترک کرنا ہوتا ہے، کتنی ان کی خواہشیں ہوتی ہیں، پھر بھی وہ اس کو قربان کرتے ہیں. ہو سکتا ہے اگر وہ ان چیزوں کو استعمال کرے اور وہ ان کی آوازوں کو متاثر کر دیں، تو ان ساری چیزوں سے بچ کر کے اپنے آپ کو اس سے بچا کر کے انہوں نے اپنے آپ کو آپ کے سامنے پیش کیا. آپ نے دیکھا ماشاءاللہ حسن ادا اور حسن لہجہ اور آواز پر کنٹرول، تمام چیزوں کی رعایت کے ساتھ اپنی تلاوت کو آپ کے سامنے پیش کیا. ماشاءاللہ اللہ تعالیٰ ان تمام طلباء کو مزید ترقیات سے نوازے اور اس فن کے اندر جو ہے ان کی خدمت کا ایک ذریعہ اور وسیلہ بنا ہے. یہ بہت مبارکباد کے قابل ہیں. ان کی اپنی سال بھر کی محنت ہے. میں ان سے اور بھی یہ گزارش کرتا ہوں کہ آپ اپنی قراءت پیش کر کے اس پر تکیہ لگا کر نہ بیٹھ جائیں. ابھی آپ کو مزید آگے بڑھنا ہے اور بہت دور تک جانا ہے، بہت دور کا سفر طے کرنا ہے. یہ تو ابھی ابتدا ہے، یہاں سے ہم سیکھ رہے ہیں. ایک وقت آئے گا کہ آپ دوسروں کو سکھانے والے بن جاؤ گے. ایک وقت آئے گا کہ آپ بہت ساروں کو خود لے کر چلنے والے بن جاؤ گے. ابھی کی محنت بعد میں آپ کو کام آئے گی، اور اس وقت کی سستی اور کاہلی اور کوتاہی بعد میں آپ کے لیے آگے میں نہیں کہوں گا. سمجھ گئے کہ نہیں؟ تو میں صرف آپ لوگوں کی جنہوں نے مسابقہ میں نام اور جو ہے اپنا آپ کو شامل کیا، ان کے علاوہ جو طلباء ہیں جن کے اندر اللہ تبارک و تعالیٰ نے صلاحیتیں رکھی ہیں، وہ مشق کے ذریعے اپنے آپ کو آگے لا سکتا ہے. ایسے طلباء کو چاہیے کہ وہ خوب محنت کر کے آگے آئیں. ایک اپنا مستقبل ہے. مدرسے کی جو زندگی ہے یہ یہاں تک ہی نہیں رہنے والی ہے. اس کے بعد کی اصل جو زندگی ہے آپ کی باہر جا کر کام کرنے والی، وہاں آپ کو سب یاد آئے گا. تو میں آپ لوگوں سے گزارش کرتا ہوں کہ ان لوگوں نے جنہوں نے اپنے آپ کو پیش کیا، ان کو آپ نمونہ بنائیں. آپ ان کو دیکھیں اور ان سے اثر لیں، اور آپ بھی جو ہے آگے بڑھنے کی کوشش کریں. میں بہت مبارکباد پیش کرتا ہوں ان تمام طلباء کو جنہوں نے مسابقہ میں جو ہے اپنے آپ کو شریک کیا. اللہ تعالیٰ ان تمام طلباء کی تلاوتوں کو قبول فرمائے، ان کے اساتذہ کرام کے محنتوں کو قبول فرمائے، اور مدرسہ کے جو ذمہ دار ہیں جنہوں نے توجہ دی اور آپ لوگوں کے سامنے اس طرح کے اساتذہ کرام فراہم فرمائے، آپ لوگوں کو چاہیے خوب استفادہ کریں، خوب فائدہ اٹھائیں اور اپنی تڑپ دکھلائیں، اور ان سے دعائیں لیں، ان سے سیکھیں اور آگے جا کر خوب خدمت کریں. اللہ تعالیٰ سے دعا ہے اللہ تعالیٰ ہمارا یہاں جمع ہونا قبول فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.